እግዚአብሔር አምላኽና ይባረኽ በአርሎ ማዓንቲ ሓቢርና ንካፈሎ ቃል ምዝዝ ተሓሓዛ ይኮነን እንታይ ደኣ ናይ ወደ መዝሙር ሸውዓተ ነጥብታት ኣብ ዝብል ሓደ ወደ መዝሙር ክገብሮ ዘለዎ ወይ ከዓ ክኾኖ ዘለዎ እንታይነቱ ዝገልጽ ሸውዓተ ነጥብታት ኢና ክንዘራረብ ኣብዘን ሸውዓተ ነጥብታት ኣተኪረ ክዛረበ እግዚአብሔር አምላኽና ይመስገን ኣብ ወደ መዝሙር ክንብል ከለና እንታይ ወደ መዝሙር بمصحف قدوس مسرت كنريو خلنا اتقال كنترجمو خلنا حاده خابتي ترجمو صعباي زبل يملكتنا مالتي صعباي ስለዚህ ንመንዩ ነቲ ዝስዕቦ ኸዓ ስዒቦ ኸዓ ንዕኡ ዝመስል እዩ ሕጂ ሰዓባይ ክንብል ከለና ከመይ ዝበለ ሰዓባይ እዩ ሕጂ ሰባት ንብዙሕ ነገር ይስዕቡ እዮም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ግዜ ንሐዋርያት ክሓትዎ ከለዉ እቲ ብዕውሩ ዝተወልደ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 9 ንረኽቦ ሰብ እንታይ ይብል ነቶም ሰባት ክነግሮም ከሎሲ ንስኻትኩም ዶ ደቀ መዛሙርቲ ክትኮኑ ትደልዩ ኣለኹም ምስ በሎም እንታይ ዝበለ መልሲኦም ሂቦሞ ንሳቶም ንሕና ደቀ መዝሙር ናይ መን ኢና ኢሎም ናይ ሙሴ ኢና ንሕና እስኻ ናይ መን ከም ዝኾንካ ኣይንፈልጥን ንሕና ግን ደቀ መዝሙር ናይ ሙሴ ኢና ኢሎሞ ኣብ ዮሐንስ ወንጌል 9:28 ካብ 27 ጀሚረ ከንብቦ ንሱ ኸዓ ቅድሚ ሕጂ ነገርኩኹም ኣይሰማዕኩምን ንምንታይ ከም ብሓድሽ ክትሰምዑን ትደልዩ ኣለኹም መን ይሕውዩካ ምስ በልዎ እዮም ንስኻትኩም ዶ ደቀ መዛሙርቱ ክትኮኑ ትደልዩ ኣለኹም ኢሉ መለሰሎም ፀረፍዎ እሞ ንስኻ ወደ መዝሙሩ ኢኻ ንሕና ግና ደቀ መዛሙርቲ ሙሴ ኢና ኢሎም ሕጂ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ንስኻ ሰዓባይ ናይ ኢየሱስ ክርስቶስ ኢኻ ንሕና ግን ናይ መን ሰዓብቲ ኢና ናይ ሙሴ ኢና ናይ ዮሐንስ መጥምቕ ሰዓብቲ ከዓ ኣለዉ ስለዚ ወደ መዝሙር ዝብል ቃል እንድሕር ብቃሉ ወሲድናዮ ሓደ ሰዓባይ ወይ ከዓ ስዒቡ ከዓ ነቲ ዝሰዓቦ ነገር ክመስል ብዝብል ዝመጽእ ቃል እዩ ትምንጩ ኣብ ማቴዎስ ምዕራፍ 4:19 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዛሪቡ ስጋዕ 10 እንድሕር ኢና ኢየሱስ እውን ኣነ ድማ ገፈፍቲ ሰብ ክገብረኩም እየ ንዑ ሰዓቡኒ በሎም ሰዓቡኒ ክብሎም ከሎ ክስዕብዎ ከለዉ ግን ሓደ ዓላማ ኣቐሚጡ እዩ ሓደ ክገብርዎ ዘለዎም ነገር ኣቐሚጡ እዩ እንታይ ክትኮኑ ኢኹም እዩ ዝብሎም ዘሎ ገፈፍቲ ሰብ ክትኮኑ ኢኹም ሰዓቡን እሞ ምስ ሰዓብኩምን ከዓ እንታይ ክትኮኑ ኢኹም ገፈፍቲ ሰብ ኢኹም ትኾኑ ስለዚ ሰባት ኣብ ዓለም ዝተፈላለየ ነገር የልዕሉ እዮም ነቲ ዝገብርዎ ዓላማ ነቲ ዝደልይዎ ዓላማ ከዓ እንታይ ይገብሩ ሰዓብቲ ገብሩ ስለዚ እቶም ሰዓብቲ ግን ናይ መወዳእታ ዓላማ ኣለዎም ስለዚ እዚ እዩ ሓደ ተሓሳስባ እንድሕር መፅኡ ኩሉ ግዜ ሰዓቢ ሒዙ ይኸይድ ማለት እዩ ብድሕሪኡ ከዓ ካብኡ ሓሊፉ ከዓ ክልተ ካልኦት ኣሕዋት ያዕቆብ ወዲ ዘብድዮስ ዮሐንስ ሓዉ ምስ ዘብድዮስ ኣቦኦም መርበቦም ኣብ ጃልባ ክዕርዩ ረኣዮሞ ፀውዖም ንሳቶም ከዓ ነታ ጃልባ ኣቦኦም ሓዲጎም ብኡ ንብኡ እንታይ ገበርዎ ሰዓብዎ ሕጂ እዚኦም እንታይ ዝብሎም ዘሎ ጎይታ ሰዓቡኒ እንታይ ግበሩኒ ሰዓቡኒ እንታይም ደርቢዮም ከዓ ይስዕቡ ኣለዉ እቲኦም ንመን ገዲፎም እዮም ዝስዕቡ ዘለዉ ክልተ ነገር ተገዲፉ ኣሎ በዓል ጴጥሮስ እንታይ ገዲፎም ስዒቦሞ እቲ ዝገፍሉ ዓሳ እዚ እኮ ቀሊል ከይመስለኩም መተሓዳደሪኦም መነባብሮኦም ንዕኡ ሸይጦም ዓሳ ሸይጦም ድዮም ዓሳ በሊዖም ድዮም እዮም ዝነብሩ ሕጂ ግን እንታይ ገዲፎም እዮም ዝኸዱ ዘለዉ እቲ መርበቦም
أبو أقميتهم نكريستوس كسعبوه خلوا ينانري لك بعلي يوحنس كأ نمان كسعبوه خلوا نري من يوم قديفون كنسهم دبوهم كأ كقديفون خلوا نري جي أبو كأ حاد العلواي ويكأ أب هيوت ودسب وانا نجري زعبا بوتاتنا قال سبات بزعبا بوتاتهم كمارو سميع الله حدا زي كسبخ كله أبو إلى بزعبا ناي أملاخنا تابخ بالكله با أبونا سخيرون دامس أزقت كتنا قاليلو ندعي كما يعد لنا تات نحركون كون كأ مصبوي زلنا فقر فليو صبو غيرهم زعبيو فقري هيبام فقر مجيبام بفقر خسكيسهم تخانا خينهم زعبيونا كأ أبوتات قالوا سلازي نبوت هبو فاليو انت اي مالتيو عبيو مالت ابوها ولادي تزعبي فاليو اب ودسب سلازي نز غديفهم يخدلو امونغو زغن حد ነገር አለ حواتي ምርጫ ዝባሃል ነገር አለ ምርጫ ቀሊል ነገር አይኮነን ናይ ዕውታት ሰባት እኩብ ድምር ምርጫኦምዩ ኣብ ዓወት ዘብጽሖም قلت ليو ناي عوتات سبات دمر مرجعوميو امنتاي زبصحهم اب عوت زبصحهم نمنتاي نتعري لكم اني مرجع اب نايتين ابناتكم من هيوت وساني ويتاي بار لو ما خدت الساعه خلي خندق نسيو بفلاي مجمريا تمرصع نشرش كخيدي كتبلا خلخن ارماريو خن كفيتكن عيناي كداني زخدن زبل قداماي انت يالو مالت مرج الله ديل زدو حشني عيناي كبر نغوت سينا انت عينت قرصخن بل مرجاي كاب قلعنتنا جميرنا خاب نسنتنا جميرنا ابيت مرت اتو كنبل كلنا هيوتنا كابنيشتنا بمرج از تملئ بيت مرت خيدكنا خوف كنبل كلنا مس نفع تمهراي دينا خوف نبل مس حماق تمهراي دينا خوف نبل مس رباش دينا خوف نبل مس دعان مس طعيسب دينا خوف نبل ابو انت يالو مالتي مرج الله لك بيت مرج اخا اب هيوتنا انت يزمص ነገር አለ ጽልዋ ነገር አለ ስለዚህ ምርጫ ቀሊል ነገር አይኮነና اب هيوتካ ማለት هيوت كل ጊዜ በምርጫ ዝተመለአት ያ هيوت በምርጫ ስለዚህ ተመለአት ከአ አብቲ ትገብረው ምርጫ ትክክለኛ ምርጫ እንድሕር መሪጽካሞ እቲ ምርጫኻ ትክክል እንዳሆነ እንድሕር መጽኡ አምርጫኻ እኩብ ናይ ምርጫኻ ሁሉ ጊዜ አምንታይ ይብጽሐካ አብ ዓወት ይብጽሐካ ስለዚህ አብ ዓለም كل ጊዜ هيوتካ ምርጫ ዝተመለአዩ አብቲ መርጾ ምርጫ ግን እንተ ናብ ዓወት እንተ ናብ ጥፋት ክምጽአካ እዩ ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ምርጫታት ነጊሩና ክልተ መንገድ ኣለዋ ተሓንቲ ገፋሕያ ተሓንቲ ቀጣንያ ተሓንቲ ገፋሕ ግን መወዳእታ ጥፋት ተሓንቲ ግን መወዳእታ እንታይ እዩ ህይወት እዩ ኢሉ ምርጫ ነጊሩና ሃንሳካ እንታይ ኢሉ ሞትን ህይወትን አቅድመኻ ኣምቢረ ኣለኹ ምን ጽቡቕ ኮነልካ ግን እንታይ ምረጽ ኢልካ هيوت حريلو ملزخا بعلو نغيرنا እግዚአብሔር አምላክ ባረክ ሕያዋይ ዝኾነ አምላክ ዝሕሸና ስለዝፈልጥ ጽቡቕ ስለዝኾነ ምርጫኻ ግን እንታይ ይኹን ኢሉ እዚ ይኹን እቲ ህይወት ዘለዎ ይኹን አሎ ሞት አሎ መርገም አሎ ምርጫ አሎ ኢሉ ምስ ነገሮም እስራኤላውያን ግን ምርጫኹም ግን ንስኹም ህይወት ይኹን ኢሉ ናይ ህይወት ነገር ክነግር ከሎ ኢና ንሪ ስለዚህ ኣብ ህይወቶም እዞም ሰባት እዚኦም ወይ ክኸስሩ ወይ ክኸስቡ አምንታይም ዘለው ማለት እዩ አምርጫም ዘለው ስለዚህ ኢየሱስ ክርስቶስ በመስዓቦም መጨረሻ ጎይታ ናብ መስቀል ክኸይድ ከሎ ጸብጺቦም 3 ዓመትን ክንደይንም ጽዒቦም ፈረቃን አሃይሉ መንዩ ከሲረይሉ ዝተጸባጸበ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 20 እንድሕሪና ጴጥሮስ እንታይ ኢሉ ኦ እምባር ኣነ ናበይ ክኸይድ ኢሉ
ናብ ዓሳ ምግፋፍ ክምለስ ይሉ ንምንታይ ኢሉ እቲ ነገር እንታይ ዝገበሮ መሲልዎ ዝጸልመተ መሲልዎ ምክንያቱም ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ነገር ዝተወደአ ኮይኑ ተረዲእዎ እሞ ሕጂ ክኸይድ ይሉ ናበይ ናብ ተቀደም ደርቢዮ ሰዓበን ንኽብል ከሎ ገዲፈዮ ዝኸድኩ ናብ ኡዶ ክምለስ ክብል ከሎ ንሪኦ እምባር ኣሕዋተይ ህይወትና እውን ንጎይታስ ክንመርጾ ከለና ናይ መጀመርያ ምርጫና ህይወትና ክንገብሮ ከለና ጎይታ ትክክለኛ ምዃኑ ስለ ዝፈለጥና ሕጂ ሓደ ግዜ ሰባት ከምዚ ይብሉ ሰዓብ ሰብ ኣይትኹን ሰዓብ ሓቂኹን ትብል ወላ ብናይ ዝኾነ ይኹን ኣዘራርባ ንሰብኣይ ኮንካን ክትስዕብ ዝግባኣካ ንምንታይ ኢኻ ክትስዕብ ዝግባኣካ ንሓቂ ኢኻ ክትስዕብ ዝግባኣካ ትክክል ኣብ ዝኾነ ቦታ ክትድሕር ኢኹም ሓቂ ኢኹ ሰዓብ ዘለዎ እምበር ሰብ ክጋገ ክእል እዩ ስለዚ ነቲ ዝተጋገየ ሰብ ኣይኮንካን ትስዕብ ክትስዕብ ዘለካ ንመን ኢኻ ንሓቂ ኢኻ ትስዕብ ትክክል እዩ ግን ዝገርመኩም ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉና ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14:6 ኣነ ኢሉ መገድን ሓቅን ህይወትን እየ ብዘይበኣይ ሓደ እኳ ናብ ኣቦ ዝመጽእ የልቦን እንደገና ዮሐንስ ወንጌል 17:3 ድማ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ምእንቲ ክፈልጡሲ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ ሕጂ ኣምላኽ ሓቂ እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ክትስዕቦ ከለኻ መጀመርያ ሓቂ እዩ ካልእ ሓቂ የለን ኢየሱስ ክርስቶስ ሓቂ ሓቂ ምዃኑ እንድሕር ፈሊጥና ከዓ ካብ ኣምላኽ ንላዕሊ ሓቂ የለን ንምንታይ እንድሕር ኢልኩምና ሕጂ ሓደ ግዜ ናይ ሰብ ኣእምሮ ድሩት እዩ ንኣምላኽ ክመዝኖ ኣይክእልን እዩ ኣብ ኣሰራርሑ ኣትዩ ከምዝን ከምትን ክብል ኣይክእልን እዩ ምክንያቱም ኣምላኽ ካብ ናትና ኣእምሮን ሓሳብን ኣዝዩ ዓብ ስለ ዝኾነ ዓብ እዩ ስለዚ እንታይ ኢና ክንገብር ዘለና በሎ ሓደ ግዜ ዘይርዳእና ነገር ኣሎ መልሲ ግን ምናልባት ጎይታ ምስ መፀ እንታይ ንረኽቦ መልሲ ንረክብ ኣይኮነን ዲ ምክንያቱም ካብ ኣእምሮና ንላዕሊ ስለ ዝኾነ እምበኣር ምርጫ ኣገዳሲ እዩ መንእሰይ ክትከውን ከለኻ ቲንኤጀር ማለት 15 ካብ 15 ዝጅምር ቲን ዝብል ማለት 15 16 17 18 19 ምስ ወንካ እንታይ ትውድእ ቲንኤጀር ትውድእ 20 ምስኣተኻ ማለት ስጋዕ 19 ምርጫ ከቢድ ብዙሕ ሰባት ኣብዘን ዓመታት እዚአን እንታይ ይኾኑ ኣይኮነን ሕጂ ቆልዑ ዘለኩም ደቅኹም ክጉብዙ ከለዉ ብፍላይ ኣብ ቲንኤጀር ክበፅሑ ከለዉ ምስ መን ይኸዱ ኣበይ ይውዕሉ ምርጫኦም እንታይ እዩ ብጣዕሚ ኣገዳሲ ነገር እዩ ምክንያቱም እቲ ምርጫ ምስኦም ዝውዕል ሰብ ምስኦም ዘሎ ምርጫ ህይወቶም ምስ ምርጫ ዝተተሓሓዘ ስለ ዝኾነ ንዝመርፅዎ ነገር ከዓ ብኡ መጠን ኣብ ህይወቶም ዝኾነ ለውጢ ከምፅእ ስለ ዝኽእል እዩ ኣነ ንስኻትኩም ድማ ክርስቲያናት ክንከውን ከለና ንፍተኖ ኣለና ብፍላይ ምርጫኻ ንትፈትዎ ነገርኻ ትመርፅ ፈቲኻ እኳ ኢኻ ትመርፅ ሰብ ብዙሕ ግዜ ዝዛረቦ ነገር እቲ ዝፈትዎ እዩ ሰብ ብዙሕ ግዜ ዝውዕሎ ኣብ ኣፉ እንድሕር ዝውዕል ኮይኑ ብኡ ዝሓስብ እንድሕር ኮይኑ ሜና እዩ ነቲ ዝፈትዎ ነገር እዩ ዝዛረብ ዘሎ ስለዚ ኣብ ህይወትና ድማ ንዓለም ተሸግራ ፍቅሪ ገንዘብ ዶ ፍቅሪ ኣምላኽ ኣይኮነን ኣብ ሓዳርከ መን ክምርዖ ነዚኣ ዶ ነቲኣ ትብሉ ከዓ ዘይተመርዓኹም ምክንያቱም ህይወት ምርጫ ስለ ዝኾነ ልክዕ ብዝኣተኻዮ መጠን ከዓ እቲ ትነብሮ ህይወት በቲ ምርጫኻ ኢኻ ትነብር ስለዚ ከምዚ ከማይ ዕድለኛ ሰበይቲ እንድሕር ኣጋጢማትኩም ኣብ ምርጫኹም ኣነ እግዚኣብሔር ኣምላኽ ባረኽ ናይ ብልቤ ዝብለኩም ሓንቲ መዓልቲ ተጣዒሰ ዘይፈልጥ ኣብ ምርጫይ ማለት ሓንቲ መዓልቲ ኣብ ህይወተይ ብምርጫ ተጣዒሰ ይፈልጥን እየ እግዚኣብሔር ምስክረይ ስለዚ ምርጫ ቀሊል ነገር ኣይኮነን ክብለኩም ኢለ
شباسي زربا زأكل سلذي مرجع أب هيوتنا أب حدارنا أب نبرانا أب تمرتنا أب زخونا نجر كم زلوا كنفلتنا سلذي فقر جنزب دينا ولا فقر هاجر ديو هاجر كأت فقر كأها فقر هاجر ونالله فقر سبيت الله فقر قلع الله فقر أقلقلوت الله فقر سلطان الله سلذي كلهم بمنتهى استموليهم بمرجع استموليهم أبزم مرجع زي أنجن تخكلني مرجع عند حرمري سكات راح خاتعون تخكلني مرجع حساب كريستوسي تخكلني مرجع تخكلني مرجع كريستوسي تخكلني حق مني ندحريلكم كريستوسي تحقي مخنياتهم ناي كريستوس نجر ملس زرخبي كريستوس تاي كويني ملس ترخيبوي يسوع كريستوس حق مخانو أملاك حق نسو مخانو من قدن حق نسو مخانو زترقاقت أي مخنياتهم كاب سبن العلي زخونة انسسا فلتأتي بالله أبيكم تعتو أبيكم توتسا يتفلتنيا أملاك قن ود سبن تاهيبو فلتأتيبو فلتأت سلا زهابو بزا زهابون إشتاي فلتأت قن تاكي قبر يدلي نا أملاك تقاقي خاخبل يدلي أب حدا نقرات أيكون عندي أملاك تقاقي خا إذا تخكلا يكونن إذا خمزيو إذا خمتي أخبل يدلي نقرقن أحواته نفتو نطلع إجزاء بهير تخكلي قويتا يسوس كريستوس تخكلي قال أملاك تخكلي مرج أنا مس قال أملاك مرج أنا مس إجزاء بهير مرج أنا مس قويتا يسوس كريستوس أنت خوينو عوتاتنا نخو مسبرتي قاهي ويكالي إنه بلو من نتبتات بجزار رأسنا من قدنا خيدنا خابتي حساب كريستوس كابت قال كريستوس ندحر وصينا كل جزء ناتنا زخونا نجر زيرو كوينسينا نركب حجين تاي يلو سب كلتا نجر مهار وي ببتري بعنج أي تجيرو ها إلي مهار وي بمكرا غيرو وا إلو خاي مهار إلو وي تماهيركا برمردا في الأتركبيخا وي كا بمكرا آتيخا مكرا أنت هاي قبركا يمهركا مو أها إلكا خابت جيغا إذا زخونا زيو إلكا خاء تمهار مالتي سلاز ود سب أبي هو تبخلت نجاري زمهار وي هايلو كمتي في دل كن مهار كلنا ها هو ندابلنا نما أها تبل وي كأنت إلكا خاء تمهار وا إلكا خاء تمهار سلازي بمرج أنا أتخكلني أنت مريض راجن كل جزء تخكلني أمرجع اتقدم النت نمن هوي ود مزمور مالت صعبة يخن بالكلنا حجو كلاتنا كو بوليتيكا نياتاتنا نفتون نصلا بوليتيكا نياتاتنا سقع تاسيرا زلنا سقع من محدار ذاتنا بوليتيكا زبل قال كا بوليتيكو ويكا بوليسيا خاب زبل قال زمت انا يغريخ قال بوليس زبل بوليس زمت نسي من محدار نخم حدر نعدي نهزبي سلاز كل سبي مزقب مو محدرا أبي قبليخا أبي بوتاخا تفليتكا تقصيركا كتم محدري نجرجن ميزانو زحلفت خوينو نمن تفكري مرج أحمد كلس نمن تفكري أبليس كاتفكروس نمني ندقخا نجنزب نسبيتخا نهاجركا نبوليتيكا دلايكم بولو جن نفتو نسلا قداماي غويتاي سبات بزح كم زبعسو نبزو فلتي نجر جن أنا قال أملاخ يسبق قال أملاخ قداماي مني غويتاي كلنا فكرينا أنسنا نسألي إنا مالت هايكونن دكنا نسألي إنا مالت هايكونن كل نسألي إنا مالت هايكونن
أبزخون يكون قداي حجرنا نسأل إنا مالتون أيكونن أبزخون يكون قداي نسأل إنا نجرجن وده مزمور مالت صعباي ندحر كوينو صعباي مالت كأ قدام نتز صعبو نجر ذهبي جابر أملا خبار سلازي ميزان يزفال عليه ميزان كان دحرنا بتحدى قاديلو تزاربو تريو حدا سبات اليوم آمنتينا يلوم غير فيسبوكهم كتريو خلهم كابجاف نابجاف نكريستوس يسوع زغلص ነገር ዘይሪ እንድሕር ኮይኑ እንታይው ማለትዩ ኣብ ልቦም ቀዳምነት ዝሃበው ነገር ኣሎ ኣነ ንስኻትኩም ክንራኸብ ከለና ኸኣ ንዕልሎ ነገር መንነትና ይገልጾ እዩ ምርጫና ይገልጾ እዩ ኣብ ኣፍና ዘሎ ናይ ጎይታ ቃል ኣምላኽ መንፈሳዊ ነገር ጎይታ ዝብል ቃል እንድሕር ደኣ ኮይኑ ሓሳብና ዘሎ ኣብዚ እዩ ማለት ካብዚ ወፃ እንድሕር ኮይኑ ግን ካልእ ኣፍቂርና ኣለና ካልእ ፈቲና ኣለና ልዕሊ ካልእ ጌርና ዝቐመጥናዮ ነገር ኣለና ማለት እዩ ንፍጦ ንጽላ ስለዚህ እሱ እዩ ካልኣይ ሰዓባይ ክንብል ከለና ደረጃ ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ዝሰዓቡ ሰባት እንድሕር ዳ ርኢናዮም ተቐዳማይ ሰዓባይ ትኽክለኛ ሰዓባይ ንብሎን ካብ ደቀ መዛሙርትሲ من مسلكم مجدلاويت مريم سسقع من تاي سعيباتو بقى مقابر ونكيدا دلياتو فلذا حدا جدي دق نستيو حيال اندحر امينن ابتزعمنا له نجر كستاعن زخونه حجي بعد بطرس كمارامرو خلو خمي حيش قليلهم كحسبو خلو غزا عاطيوم نساغن بليت تسيات خيزلا انا حيزا نابت مقابرو كدليو إلى سقع مقابر وسقع موت سقع شاف انتهي تقبر الله تدليو الله زقربي بتعب زقربي ناي مريم الدلاليا مالت انتهي أخاتبل قويتاي أبي أمبيرومو اند حرد أقمت كايوسي نقرني اندقنا محابس المات بليتي سبعي دي بليتي خير ذات أبقى له سبعيتي سبعي كوي بليتي زغيت بعد بطرس خود نيرو بليتي كوعز زغبوم نيرو اب زفره ليت صلمات ግን من ياتخي زلا مجدلاويت مريم ياتخي زلا كنرو خلنا اسقروتو يهودا نرايو كاب كريستوس ገንዘብ ስለዘፍቀረን ጎይታ ኢየሱስ ክርስቶስ በምንታይ ለውጥዎ በገንዘብ ቀይሮ ሕጂ ኩሎም ስዒቦም እዮም ኣብ መንገድ ዝተርፋሎ أم كساد خيرالو كسقع كندي أخذ حجي إتناي مسحاب نجارينا نرزل لنا حواتي ويت يسوع كريستوس حموش تشح حساب مجيبه جن كله ما يعملوا مني نيرو ده حركة نعو خنقص هو ده اليوم يدلي ونيرم ويت أبي ده أنا يركا أبي أنا حكا بعد نسخاتكم سي انتاي سلزرعكم خم تسعبون زلكم اليوم انجرا سلزبلعكم خم تسعبون زلكم منبر سلازي تردأكم ما يكونن حجي تايو مسعاب ناي مردأ نغري مخنياتهم كريستوس من مخانو علامو انتايو زمصلو مخنيات فليتكا نعو قدامنت هيبكا نعو خصعبك لها اب زمانات كله ولا بينها تقمط ولا بيت كريستيان مكاباي حالو ولا سدت يمصا ولا بيت معسرتو اتو كريستوس يباخا مخنياتهم تردئوكا سلازلو تردي إكس لازلو بزخانة يكون دقفت أتواي تبلينا أقلقلوت أتواي بلكا ويم إكابنا يكونن ولا بيت كريستيان يتعاطو ولا بيت معسرتو اتو بينها ولا تعاطو لو مكو مبزحتو أم بيت معسرتو زم لخوان قويتا بزحاتي كما نتعكيبهم لخو زي كعب قل نقويتا تدرسردهم موت تمسع أمبر نقويتا يسوس كريستوس تتأو كنبلينا زبلو بزحات دك أمزامرتو قويتا كله زحقوسيو جن إذا كلهم سحبت جن أم من قد انتهى كوينهم تعرفهم مسؤول سقع مودة تازخدوا يلون كن صعب نحر كوينا بمردائنا نصعبه مرداء يقدم زلوا مرداء نحر الله عندنا قرن السويب سلازم نزي أم دك أم زامرت ويك أم مهاران زخونا نجر على ما أخذ حزوها عند عرض اليوم أبتت مهرتهم زقتوها نميدا أخذ قادل كلها علامو فليت أزقادلن علامو خيفلت أزقادلن انت أي بلوها
ننبيني تجفيفو خيدو تواقع زبهال نو السخا بزعبازي أخاتك على زلخا تمجرشات رخبو نجركا زيو اتنات بزي زيو إلكا اتساب ندحر آمين اللو نت علامة تردي خمني تعلامة تخكل كون خل تخكل كي كون خل جن آمين ندحر بيلو زقنع ولا يوحد ولا قرب يكون بقطري كونن زقدس بزحي كونن زقدس اتزعابي نت بزدلقن فلتأتن مردعني كريستوس من مخانو ندحر فليت كايو ندحر ترديوكا موت تطوايا بلكا مأسر تطوايا بلكا خونتات تطوايا بلكا نسخا سعباي كريستوس إخا ثلاثة خنسعب ندحر كوينان كريستوس بمردع كنسعبو يقبع ثلاثة كريستوس نسعبو نمنتايو ندحر لكم حدا ود مزمور اتخالا اي بتمهرتو تماهيرو نعو خمسلي حجي نمنتا إذ مسل ندحري لكم ني أزرار بؤو تما قلتي أملاخاو بحريب للناب قداماي بيتروس هاي كونن ديو قال أي أورد قداماي بيتروس أم عرف حادث رخبوه تما قالي أملاخاو بحر من جخن كوني له إتوم تما قلتي إتوم بحرياتو كلهم كأنتاي قبرهم يثنتم نفس وكفي تنتنوم عليك حجي دود مزمور سي نمن يمثل نممهرو هاي كونن ديو وده مزمور من يمثل نممهرو يمثل نممهرو خمثل ندحر كوينو خمثل الله بزرو حجي أبي يزلو أبي تحساس با يزلو كم تكريستوس يسوس زخون حساب ندحر حاسب كاي حجي طفو ود نيرو يكونن ديو زطف ودي نيرو ገንዘብ አባኺኑ ዶ የባኸነን አባኺኑ አባላሺው ገንዘብ ሁሉ መስጠፈ ተጣዒሱ ግን ናበይ ተመሊሱ ናብ ቤት አቡ ተመሊሱ አቤት አቡ ዝነበረ ሰብከ አኔሩ ኩሉ በስርዓት ኸይድ በገባብ ኸይድ ነብኡ እዘዝ ያአቱ ይወጽ ማሕረስ ኸይድ ሓሪሱ አቱ ኩሉ ነገር ገብር ነገር ግን አበተ ሐሳስባ ከመጽ ኮሎ አበራዳዳ አህመጽ ኮሎ ነንበይ ነው የሚነሮ እቱ ብልቡ ይተመሊሱ መጽዩ حاوها ماتيو أفيو زنبرة ترخيبو كم زمسكونا مستباحلة اتنتاي كوينو كوريو خابتي جزا كيد حج خابن كليته من يزت أفئ من يتأفي زلوا أب جزا زلوا ديو أب دج زلوا يتأفي زلوا اتب دج زنبرة يكون تأفي زلوا سلز انتاي مالته إيه مرداء يو ناي مرداء نجر وساني يو تردي أكاخ تجلجل كلخا تردي أكاخ تسعب كلخا تردي أكاخ تملخ كلخا إذا خال أيكون كان تردع نمن خات تردع نكريستوس خات تردع كريستوس أقداسي نجاري أولوس نسب إفسون كزاربهم كله خمزيلو تزارب أب إفسون 4 فقد عسرة نسخاتكم جنايلهم نكريستوس كم زجركم أي تمحركم مون نكريستوس انت يا جبركم مون إفسون 14 أنبيبه نسخاتكم جنا نكريستوس كم زجركم أي تمحركم مون ناي كريستوس نجر نحرزير إخا ناي كريستوس نجر نحرزين أباريكا نكريستوس مثل نجر نحرزي غيركا اتناي ود مزمور اتناي سعابنت اتناي تمحراي نجر انت يا جبر كايون سلاز معك انينا زخون تحقي معك انينا منيو كريستوس سلاز كريستوس ممثالي زغبرو زلخون كريستوس دو يمثل زسرحو زلخو كريستوس يخبرو دو اذن تغبركوس كريستوس زخبر نجر ديو سلاز غويتا فقريو اتنغبرو نجر بمولو خا اتناي كريستوس حساب الحراقل قلنا برقص دك أمزامورتي كريستوسينا سلازي كل جزء نكريستوس كأ انتا اندا قبرنا إنا نخيد اندا مسلنا يو إنا نخيد سلازي اتناي ود مزمور نجر انتا عند حريلنا ممثالي أمونغو مقرات أيكونن ويتا يسوس كريستوس انتا يلوهم بزعبا ود مزمور كزارب كله جنبز سرح سب أي مسيو جزاخ سرح دليو جميرو جن انتا خقبريك أعلن
كودو أي كألن كودو أصل زي كأله إمبار كوفيلكم تايجبرو حسابو يلو دحار أي كونن دي تلازم خمسة زي كونن نعيك أفت أمي أبيلو خمسة جبو زي كايد سكا دك ودا مزمور يخون أي بق بتحط أنت أم تريو ودا مزمور يخون أي بق عني تبلك علىهم تراخو نمن تاي مالتيو ودا مزمور مالس قاع مود أتانو قوي تاسوس كريستوس تايز قبري زي سعبي أبزو خنا يكون جزء أبزو خنا يكون بوتا سلازي قوي تاسوس كريستوس أولوس نتايلو كلاتكم اتفلت وقال كم زعنا كريستوس زمسلو زلوا يلو قدامي قرنطوس مراف 10 حاده كافقد حاده جميرو كم زعنا كريستوس زمسلو زلوا نسخاتكم نعاي مسلو لذ كريستوس باولوس انتاي غبر نيرو نكريستوس اندا مسلكو زمسلو زلوا يزم حج زمسلو زلوا خبل كله مسيلو مالت كيكونه انتاي غبرو لخو يزبل زلوا باولوس يمسلو لخو انا ስለዚህ መስሎ ዘለኹ እንዳመሰልኩ ኸይድ ስለ ዘለኹ እስኻትኩም ከአንታይ ግበርዎ ምሰሉ ክብል ከሎ እዩ እንሪ ስለዚህ ስጋዕ ሕጂ ክልተ ነገር ተዛሪበ ዘለኹ እቲ ቀዳማይ ዝስዕብ እዩ እቲ ካልኣይ ከዓ ካብኡ እናተማህረ ንዕኡ ዝመስል እዩ ካብዚ ዘሎ ብዙሕ ኣይደንግዮኩምኒ ቅልጥፍ ቅልጥፍ ኢላ ክዛረብ ክፍትኒ እቲ ሳልሳይ ምስኡ ዝነብር ኢየሱስ ኢሉ ናብ ከረን ደይቡ ዝደለዮም ፀውዐ ናብኡ ከኣመፁ ምስኡ ምእንቲ ክኾኑን ክሰብኩን ምእንቲ ክልእኮምን 12 ገበረው ምንታይ ምእንቲ ክኾኑ ምስኡ ሙት ሕጂ ክልተ ነገር አለ ምስ ክርስቶስ ዘይሙኻን ከይኮንካ ምስኡ ከይኮንካ ንክርስቶስ ክትመስል ኣይከኣልን ወደ መዝሙር ክትከውን ድሕር ኮንካ ምስኡ ኢኻ ትኸውን ምስኡ ሙኻን ማለት ከንታይ ማለት ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 8 ፍቅዲ 31 ስለዚ ኢየሱስ ነቶም ብኡ ዝኣመኑ ኣይሁድ ንስኻትኩም ኣብ ቃለይ እንተጸንዓኹም ብሓቂ ደቀ መዛሙርተይ ኢኹም ኢልዎም ኣብ ዮሐንስ ወንጌል 8:31 ስለዚ ነቶም ብኡ ዝኣመኑ ኣይሁድ مستزاربس أيود بزحات أمينهم أبتشعو جزء بزحات مس أمانو أو إلو بتوم بمأمانهم ما يكون أنت جريمو بمأمانهم راح يكون أنت جريمو أبك علي أنت جبركم أنت أناكم بحق أنت أيهم اليوم دك أمزامر تيو بخالق ترجم أبك علي أنت نبركم يسمع أبو أخت نبرو أبتقال كت نبرو سلازك مس كريستوس مخان مالت قديفهم حواريات يسوع كل نجار قديفهم كسبوا خلوا مسوخ نبرو خلوا مسوخ قعلو خلوا مسوخ عتو خلوا مسوخ واتو خلوا ناي كريستوس بحرو كله أنت يقبر له مالتي رسيفي يقبر له يواصل دوال له حاجة هذا كذي قرمي بلني سبات عند حرنا أبتغكل ميهركم مام ولا الزرار باخون كي ترفه انت يخون صلوات قبر الزرار باخون اتي أتسألالياهم اتي زخونا نجرسي انت يخون مثلكم كم ندحر كوينو انت غيركم علىكم مالتي صلوا غيرنا لنا صلوا غيرنا جي از صلوا امبار انتي مالتي ايه مسؤو مخان مسؤو منبار هجي قويتا يسوس كريستوس يلنا أبزا مدري مسكلتا نقرق نخون نحنا بسألوت مس قويتا نخون أبقالو مس قويتا نخون بحبرة حوات مسؤو نخون نسو أبقول له يكون لي أبت حبرة حوات سلازل سلازي أبت نسو زلوون نحر دعاكم كل جزء حبرة أب زلوون نحركمكم مسكال أملاح نحر دعاكوينا مسألوت نحر دعاكوينا أبي علنا مالتيو مسؤول لنا مس كريستوس أبدن حرال لنا كل جزء انتهى الله مالتيو نكريستوس يسوس مفلات الله دافلتنا يو نفلت جابر أملاحنا يبارا قال رابعي نخالقات مسكالقات كوينو زغلغل نخالقات مسمنتاي كوينو زغلغل مسكالقات حجي تا زحابيت شجرنا نغلغلنا مغنياتهم قويتا كريستوس
እንታይ እዩ ኢሉ ፀዊዕና ኣብ ወንጌል ዮሐንስ 10:26 ከምዚ ዝብል ቃል ኣሎ ዘገልግለኒ እንተሎስ ንዓይ ይስዓበኒ እቲ ዘገልግለኒ ድማ ኣብታ ኣነ ዘለኽዎ ኣብኡ ክኸውን እዩ ዘገልግለኒ እንተሎ ንዕኡ እውን ኣቦይ ከኽብሮ እዩ ሕጂ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ክነገልግሎ ኢና ተፀዊዕና ኣገልግሎት ማለት ካብ ምንታይ እዩ ዝጅምር ካብ ኣምልኾ እዩ ዝጅምር ማለት ኣገልግሎት ማለት እኮ ኣምልኾ ከገልግለኒ ህዝበይ ልቐቆ ኢልዎ ምሽ መስዋዕት ከቕርብ እምበኣር እቲ መስዋዕት ክንስውእ ኢና ኢሎም ኣምልኾ ብብሉይ ኪዳን እውን እቲ መስዋዕቲ ምቕራብ ኣምልኾ እዩ እምበኣር ክነገልግሎ እንድሕር ደኣ ኮይንና ምስ መን ኢና ነገልግል ማለት እዩ ምስ ካልኦት ኢና ነገልግል ሕጂ ኣብኡ ኢና ንፍተን ከዓ ምስ ካልኦት ኮንካ ንኻልኦት ክተገልግል ምኽኣል حواريات أبزك ويتا يسوس كريستوس صمو غيرو مهيروهم أب حواريات حد غزي حواريات فلويات غيرنا مالت كم زي نحنا زي حلفنا يو غيرنا إنا نريهم بوزحات سباتكم إلى خمهر كله نمنتا يبلوني جن تخكليو كم سب كمانا دخام نيروهم وددر نيرو دو أما أكلهم نيرو كن نيرو دو نيرو for example comes algo ጴጥሮስ ብዛዕባኡ ክዛረብ ከሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ብዛዕባ መን ሓቲትዎ ብዛዕባ እዚ እንታይ ኢኻ ትብል ኢሉ ሕጂሲ ንዮሐንስ መን ጠዊቕዎ ብዛዕባ ዮሐንስ ዝተሓተተ ነገር ኣሎ ግን እንታይ ኢኻ ትርኢ ዘለኻ ሕጂ ንዮሐንስ ወእዚ እንድሕር ከምኡ ኢሉሲ ብዛዕባ ዮሐንስ እንታይ ብዛዕባ ዮሐንስ ክፈልጥሲ ብጣዕሚ እንታይ ኮይኑሎ ማለት دليلو سنتا قدسكا سقع مجرشا انت حلو وخي موت انت زيرا انت قدسكا حجي اتنا يسوس كريستوس ملس رأيوه انت يخبر دليل زلو نعاتهم دك مزامرتو غيرو ناتو حساب كأتولهم سلازلي ننح دحارقن كندريون كلنا حواريات اليوم تتحاحيزهم زقلقلو بفقرز تتحاحزو تتحاحيزهم كأن خالقود زقلقلو إنا نري كله خندر بيوز قبأنا عند دربنا عند تمهرنا دك أمزامرت عند خونا كافت مالك يجانا لو متعرمنا زنقح فوق زلوا قحفنا نم مهارن نم عباين دلو زخانة سبن طلّو كل ذي حبي أحواتي أبي واتنا أتازخف أتنجر فليت إيه كريستنا 4 نت فليت أيو إيه عند حريلنا بزحنا خنقار تناي متعرجة حماق نجر فليت إلكا نرأس خان حر مليكا أبقى إتانا يودك أتكا مجمرياتي جمر زلابا اندحر كم زي فلت كا غيركا رأسها كل زي دلو غيركا نغت فلت رأسها تدالو اندحر كونكا منفس قدوسون علت كفلت أكاي مخنياتهم ريدي سلازخونكا دلو سلازلها كفس سلكا سلام انتاي مثلكم ناي حد سبات فلطت عصو زخون ستوب زغبرو استاك غبرمو اب عامتات اندحريكم موساخ يلن لوط يلن مخنياتهم 4 نطب غيروم اوشطوم ناي املاح ነገር ناي منفساو ነገር كمز عصو غيروم አለ اندحر عصيخايو ولا حد ነገር فلطت كمص አይكلني مجمريا انا داويت يلو نبارياخا كامنتاي حلو ويلو كامنتاي كاب تعبيد حلو تعبيد تمثلنا نحنا ويكم زيلنا أو قد مسبكم كل رخلنا قالوا يزمثلنا تعبيد تجمر جنا أبلبنا فلي إيه خلينا بالكلنا معلدي شعاع انتاي تجمر على مثلكم شعو انتاي خونا له نفلتات نمردا نزخونه يخون نجارات بعلنا انتاي نقبر لنا نعصل لنا ثلاثة أحواتي إتاز عابيت ناي كريستنا ترجم تحتنا زتردو أسب تحتنا عند تردياتنا كل زي قد سألتين عند حرك نفلت كم زي فلتنا عند حرف فلتنا أقول لك زي نفلتين زي مفلاتنا إتأجد داسنا جر كم زي فلتنا عند حرف فلتنا جن كم زي فلتنا إنا نفلت زلنا ثلاثة 5 زي فلتنا عند حرف فلتنا كل لك زي نفلتين
ስለዚህ ንኣምላኽ ገና ኣይፈለጥናዮን ገና ድማ ክንፈልጥ ኢና ስለዚህ እዚ መስል ይቕሬታ አንዊሕልኩም ንኻልኦት ዘገልግል እዩ ሓምሻይ ዋጋ ከፊሉ ዘገልግል እዩ ኩላትኩም ትፈልጥዎ ኢኹም ኣብ ሉቃስ 9:23 ንኹሎም ከዓ ደድሕረይ ክስዕብ ዝደሊ ነፍሱ ይቕበጽ መስቀሉ ኣብ ፀጽባሕ የልዕል እሞ ይስዓበኒ ኢሉ ወደ መዝሙር ንኽትከውን ድሕር ኮንካ ከዓ ኩሉ ግዜ ዋጋ ዘኽፍለካ ኣሎ ክትድርብዮ ዝግባእካ ኣለካ ማለት እዩ ክትገድፎ ዝግባእካ ነገር ኣሎ ሓንቲ ነገር ግን ክትፈልጡ ዘለኩም ምስ ኣምላኽ ምዃንኩም የዋፃና ተረዲኹምኒ ክሳራ የብሉ እሱ እዩ ዘሎ ሕጂ ኩሉ ግዜ ገቢነን እንዲዩ ማለት መኽሰብ እኮ ሓደ ግዜ እኮ ዋላ ጎይታ ኢልካ እኮ እዩ ትርፍኻን ኪሳራኻን ኣማዛዚንካሲ ገዛ ክትሃንፅ ከለኻስ ፍለጥ እሞ ከመይ ጌርካ ከም ዝኾነስ ፍለጥ ኢሉ እዩ ስለዚ ክርስቶስ ከም ዘዋፃና ኢና ንስዕቦ ዘለና ኣምላኽሲ የዋፃኒ እዩ እግዚኣብሔርሲ የዋፃኒ እዩ መገዲ ኣምላኽሲ የዋፃኒ እዩ ቃል ኣምላኽሲ የዋፃኒ እዩ ምስ እግዚኣብሔር ምዃንሲ የዋፃኒ እዩ ኣብ መወዳእትኡ እንታይ ስለ ዘለዎ ዓወት ስለ ዘለዎ ምክንያቱም ሓቂ ስለ ዝኾነ ብዙሓት ሓቂ ዘይኮኑ ነገራት ሓሳባት መፂኦም ብዙሓት ሰዓብቲ ብዓለም ረኺቦም እዮም ኣይኮነን ብዙሓት ሰዓብቲ ረኺቦም እዮም ድሓን ሽሙ ከየልዓልና ናይ ዝዓዲ መራሒ ዝነበረ ብዙሕ ሰዓብ ይረኸበ እንዲ ረኺቡ እዩ ብዙሕ ሰዓብ ሎሚ ግን ናቱ ሓሳብ ዋላ ተጋጊኻ ኣብ ፓርላማ ወይ ገለ ቡጭቕ ኢልካ እንድሕር ተዛሪብካ ኢሚድየትሊ ካብ ፓርላማ እንታይ ትኸውን ትስረዝ ብሕጊ ጀርመን ማለት እዩ ከንገለ ኢልካ ሞሊቑካ ወይ ናቱ ሓሳብሲ ከምዚ እዩ ነይሩ ፅቡቕ እዩ ወይ ከዓ ኣወንታዊ ጌርካ ብገለ መልክዑ እንድሕር ገሊፅካ ብዘይ ምሕረት ብዘይ ዜሮ ቶለራንስ ካብቲ ቦታ እንታይ ትኸውን ትወፅእ ንምንታይ እንድሕር ኢልኩምኒ እቲ ሓሳብ ትኽክለኛ ኣይኮነን ግን ብዙሓት ሰባት ኣሰሊፉ እዩ ብዙሓት ሰባት ሆቢሉ እዩ ካልኦት ሽዑ እንታይ ኮይኖም ኣብ መወዳእታ ሓፊሮም ኣብ ፍርዲ ቤት ክቐርቡ ከለዉ ተሸማቂቆም ዝተገብረ ነገር ብምሉኡ ኣሕፊርዎም ኣዝዩ ነውራም ዝኾነ ነገር ኮይኑ ተረዩ ነገር ግን ደስ ዘብለኩም ምስ ጎይታ ምስዓብ ግን ኣይሕፍርን እዩ ምስ ጎይታ ምዃን ግን ኩሉ ግዜ ዘኹርዓካ እዩ ገፁ ክትርኢ ከለኻ ክትሕጎስ ኢኻ ብምስዓብካ ኣይትጣዓስን ኢኻ ንዕኡ ብምግልጋልካ ኩሉ ግዜ ደስ እዩ ዝብለካ ገፁ ክትርኢ ከለኻ የሱስ ክመፅእ ከሎሲ ካብ ዝኾነ ይኹን ነገር ኣብዚ ዓለም ዝሕጎስ ንክርስቶስ የሱስ ዝሰዓበ እዩ ሃሌሉያ ጣዕሳ ዘይብሉ ናይ ፖለቲካ ገለታት ፍልስፍና ኣተሓሳስባ ኣብዚ ዓለም እዚ ኩሉ ዝነበረ እንታይ ክኸውን ይሽዑ ጓዓብ እዩ ዋጋ ዝተኸፍለሉ ክንደይ ነገር እንታይ ክኸውን እዩ ጓዓብ ኤንደ ተወዲኡ እሱ ይኮነን ነዚ እዩ ኢየሱስ ክርስቶስ ሓቂ እዩ እንብሎ ኢየሱስ ክርስቶስ እንታይ እዩ ሓቂ እዩ ኩሎም ሓሶት ሓንቲ መዓልቲ እንታይ ክኾኑ እዮም ከብቁዑ እዮም ሓቂ ግን ክወፅእ እዩ እግዚአብሔር ኣምላኽ ባርክ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ሓቂ እዩ ንሓቂ ኢኹም ትስዕቡ ዘለኹም ንሓቂ ኢና ንስዕብ ዘለና ስለዚ ንሓቂ ክንስዕብ ከለና ድላይ ዋጋ የኽፍለና እንኸፍሎ ዋጋ እንዳተሓጎስና ክንከፍል ይግባአና ሻድሻይ ደቀ መዝሙር ንጎይታ እምበር ንኻልእ ኣይከውንን እዩ አንተ ወይ ስለ ዝገለጽክዎ ብዙሕ ኣይገልጾን እዚ ማለት ዓብ ሓቂ እዩ ሓቂ ከዓ ክርስቶስ እዩ ስለዚ ንማንም ኣይከውንን እዩ ናይ ሰብ ኣይኮነን ዝኸውን ናይ መን እዩ ናይ ኣምላኽ እዩ ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ስለ ዝኾነ ከምቲ ዝሓተትዎ ብዙሓት ደቀ መዛሙርቲ ዮሐንስ መጥምቕ ነይሮም ደቀ መዛሙርቲ ፈሪሳውያን ነይሮም ስለዚ ብዙሓት ደቀ መዛሙርቲ ነይሮም እዮም ኣብዚ ምድሪ ዝስዕቡ ግን ናይ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርቲ ምዃንና ክሕጉሰና ይግባእ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን ስለዚ ደቀ መዛሙርቲ ኢየሱስ ክርስቶስ ግን እንታይ ኢልዋ 14:26 ናባይ ዝመጽእ እንተሎ ኣቦኡን ኣዲኡን ሰበይቱን ደቁን የሕዋቱን ኣሓቱን ህይወቱን ከይተረፈት እንተ ዘይጸልአ ወደ መዝሙረ ይክኸውን ኣይክእልን እዩ ሕጂ እዚኣ ዓባይ ሕቶ እያ ሉቃስ 14:26 እየ ዘንብብ ዘሎ እንታይ ዝብሉ ናባይ ዝመጽእ እንተሎ ሕጂ ግደፍዎ እሞ ኣቦኡ ኣዲኡ ገለ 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 ኢሉ ኣብ መጨረሻ ግን ንመን እዩ ተዛሪቡ ሰብ ከዓ ንገዛ ርእሱ
حجي سي سب كما يجري نغزا رسول صلى ترديهم امباشي نسب كتفوتو خلخاسي كم نفسه غيرو انت يكبر رئيس بلكا يفكر رئيس بلكا كم نفسه غيرو يفكرونا كما يجرو دعمو سب نغزا رسول صلى حجي ابزي وتم قالات ازينا خنردهم زلنا انت عايز بلكا زلو بزي نرئسخا خمانزي كافقاد املاح نرئسخا زحقوسكا زمسلكا ነገር እኳ እንተኾነሲ ካብ ጎይታ ነገር አብሊጽካ እንድሕር ደኣ ንርእስኻ ዝሕጉሰካ ክትገብር ይብልካ ምክንያቱም ካብ ገዛእ ርእስኻ ድሌት ካብ ናይ ገዛእ ኩነታ ሕጂ ሓደ ግዜ ነገር ኣሎ ክኾነልና እንደልዮ ግን አምላኽ ዘይከብረሉ ክኸውን እንደልዮ ግን ዘይደል እንድሕር ኮይኑ ኣይከውንን ኣይኮነን እንዴ نرأسنا انتي نقبر علينا نبقى ايكونلكن يو ازي املاخك زفوتو يكونن سلازنا املاخ يتقدم لنا نرأسنا كون نقبر علينا شاوعي ناي موداتان ود مزمور زم حلال في اذا كله دمر نمنتا يندحري لكم ود مزمور نخالقوت انتي زغبريو دقه مزمور زغبري مسكونكاس نخالقوت كا تجبر نمنتاي كاركتر ناي كريستوس مسؤوب بمخان صعباي كريستوس كونكا ازوم زغلص كون كله مسكونكا حجي نعوخ نتتمهرو زلخا امسر اخايو نعوخ انتاي كتغبر لك مالتي صعباي تمحلالفو لخا مالتي حجي زي تي ناي كريستوس صوري تمهرتي مالتي كريستوس ذهبنا تلخلو ملእخت هيبنالو حجي تنحنا علامه حيزنا نخدو زلنا نمنتايو دق مزامورت نخون زلنا ناي مودعت علامانا نسبات انتي نخنغبريو دق مزامورت خنغبريو ماتيوس 28 فقد 10 شعته باركيدو بسم ابن ولدن منفس قدوسن اناطمكو زعززكم كل حلوخا اندا مهاركم انتي غبروم دق مزامورتي غبروم اتا تلخونا زيايا اتا علامه زيايا حجي اذ بملؤ تاكيبنا نملخو زلنا اذ كله نغبرو زلنا بملؤ ناي موداتا سبات ناي مفراي سبات كاناب كريستوس ناي ممصا نعاتهم كادق مزامورت ناي مغبار سراحي حجيغن ات كريستنا عب فتنا غطيمو زلو زربان هيوتن تمساسالاي كخون مال سبات سي نعنا خرينا خلو بزربانا مالت بزربانا اندحر زي حسينا وي غلي غدلتات تزيرخيبوم لنا ترخيبوم لنا بار كريستوس اب امسي خمزيو اتوم صعبو يلوم جيغا زخونه ነገር ምን ተخيريدو بهيوتنا ان كريستوس እንዳመሰልና اتقال كا እንዳ ነገርና ክንከይድ ከለና እዚኦም እቶም ሸውዓተ ነጥብታት እዮም አሞዳታ ንኹሎም ሓንሳ ተዛሪበ ክውድእ እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን ውሕዝ በለ ግዜ ሒዘኩም ይቕሬታ ቀዳማይ ناي كريستوس يسوس صعباي إلنا ود مزمور مالت ناي كريستوس صعباي إلنا بدحرو خالاي مسؤوز نبريو ويكا كابونا تمهاري نعوز مسل إلنا اتسالساي مسؤوز نبريو إلنا اترابعاي نخالقوت مسكالقوت كوينو زغلغليو إلنا جابر أملاخنا يبارك اتحاموشاي واغا خفيلو زنبري اذا خغبر كلوسي نت زغبرو زلو خا واغا خمز خفل كارينا اتشاد شاي دق مزمور كويتا انبر نخالق كم زي كون كا نغويتا انبر نخالق كم زي كون يلنا خا مستناي موسى دق مزامور تخا اتحا حزنارينا شاوعاي كا اتي زفلط او فلطت وي كاتناي كريستوس ود مزمورነት ፍልጠት نخالقوت زم حلالسي ስለዚህ እዞም ሸውዓተ ነጥብታት ሓደ ናይ ወደ መዝሙር ካራክተር ወይ ከዓ ባህሪ ክኾኖ ዘለዎ ዘረድኡና እዮም እግዚአብሔር አምላኽና ይመስገን ጎይታ ይባረኽ ስለዚህ ካብዚ ከዓ ኩላትና እንዳመሰልና ኢና ንኸይድ ሕጂ እቲ ዓላማና ኢና ንንጸባርቆ ቤተክርስቲያን ነዚ ኣትገልጽ ኩላትና ነዚ እዩ እትነጥብና ኣብ ማእከልና ዝመፁ ሰባት ናይ ክርስቶስ ደቀ መዛሙርት ምእንቲ ክንኸውን ናይ ኩላትና ነገር ጻዕርሎ ማለት ኩላትና ብንኽእሎ ብሙሉእ ድሓር ኣብ መጨረሻ ነምፅኦም እንታይ እዩ ማለት እዩ ንክርስቶስ ዘንጸባርቕ ንክርስቶስ ዘርኢ ንክርስቶስ ዝመስል
ተማሃራይ ናይ ክርስቶስ ኮይኖም ንክርስቶስ ዝመስሉ ሰዓብቲ ናይ ክርስቶስ ኮይኖም ንክርስቶስ ዝስዕቡ ምስኡ ዝነብሩ ኮይኖም ምስ ክርስቶስ ዝነብሩ ኮይኖም ዋጋ ዝኸፍሉ ሰባት ይኾኑ ሕጂ እዚ እንድሕር ኮይኖም ትክክለኛ ሰባት እንታይ ጌርና ኣለና ማለት እዩ ኣፍሪና ኣለና ስለዚህ ክርስቶስ እዚ ይደልየና ካብ ነፍስ ወከፍና ጎይታ ድማ ንነፍስ ወከፍና ይርዳአና تزعبي سرح حجازنا منفس قدوسي ስለዚህ መንፈስ ቅዱስ ንኹላትና ይርዳአና እግዚአብሔር አምላክ ባረክ እዚኦም ግን አገደስዮም ንዓይ ወደ መዝሙር ኮይኑ ዝወደአ ንክርስቶስ መሲሉ ዝወደአ ሰብ ይብልና መሲሉ ዝወደአ ለና ዲ የለን ጳውሎስ ንባዕሉ እንዳኸመስሎ ኢሉ ስለዚህ እንዳመሰልና ግን ክንመስሊና كم ندحر دارينا يوم كأ أتليست نبوزحات سبات كنت أكمينا مالك ويتاخ أخرج عنا نسأل